السلام علیکم دوستو، میرا نام محمد شراز ہے، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ برآمدہ تے تھی ڳیا پورا۔ اے ترے چار وار بچے پن، سویرے ایندی چھت پیسوں پہلے پہلے۔ تے اے مزدور کھڑے ݙو ڄݨے، ٻیا ݙو کھڑی تھی۔ لکیا کھڑے، اے مستری ہے، ݙینہہ سارا ایویں چکری ݙیندن، ایویں چکری ݙیندن، دماغ پھیر سٹیندن اپݨا ہی۔ تے ولا میں ݙئی۔ تے ہݨ سویرے ایندی چھت پیسوں، گاڈر شاڈر سارا کجھ رکھسوں، تے ٹی آر گاڈر او رکھ تے ولا ماج ٹائل ٹسو سارا کجھ چوا آیاں۔ آیا لاتن سویرے ولا ایندی چھت پیسوں۔ ولا کیا ہے وے؟ ایویں ہک منٹ سوترا آ گیا، آ گیا۔ سل ہووے تے جلدی چا میݙے کنے۔ کائنا؟ مزدور ہݨ اوݙے نکل ڳئے ہی وے۔ ایݙے اویجے نا ولا سلھاں میݙے کنے ݙی ویندن۔ ہک لنگی سویرے چھت پیسوں، اور میں کم کریساں۔ سارا ݙینہہ چکری ݙین او۔ اے دوستو، تہاکوں اندروں دا ہک نظام ݙکھا لاواں، کیویں میں سئیں دا سیٹ اپ بݨا سٹیم۔ اے دوستو، کمرے اچ میں آیا کھڑاں، اتھاں جیڑھا نا سارا سلھاں ہی سلھاں لاتھیاں، جیݙو کیݙو بھریا لاتا کمرہ۔ ولا ایندی چھت پاتے می، ولا ایندی صفائی کیتے، مٹی سدھی کیتے می، وی آئی پی بݨیا پیا، ݙیکھ گھنو۔ اتھاں ساریاں سلھاں ہی سلھاں ہن۔ اتھاں ولا جیڑھا روڑا ہا نا، اتھاں روڑا کٹ کے ولا اتھاں میں کھنڈا ݙیسوں، پچھے ولا اوندے نال کٹ کے ولا اتھاں ایندی لیول بݨا سٹیسوں۔ تے اے ݙکرے لاتھے ہن، انہیں کوں ہک پاسے چونڈے چا رکھیم، مٹی شٹی سارا کجھ بݨا گھدا می۔ تے سویرے ہݨ ولا برآمدے دی چھت پیسوں، اتھوں دا تہاکوں ماحول ݙکھلیساں، ٻیلی ایندے نال تھیندا کیا ہے۔ پلر شلر سارا کجھ بݨیا کھڑے۔ اے سلھاں لاتھن، سلھاں ہی برود ہن، متاں سلھاں کھڑدیاں پاون ہا ٻیلی۔ اڄݨ دیر ہے۔ اے ہݨ برآمدے دی، اے او گیلری ہے۔ اے گیلری ہے۔ تے او ݙو کمرے ہن۔ اتھاں کر سیلف ٻدھیسی، ولا اتھاں پوڑی ویسی، ایویں۔ اتھاں او کرے ویندا پلر ٻدھیسی، ایویں پوڑی ویسی۔ تے ولا ایں یعنی مکان بݨویندا پیا میں، مہنگائی ٻہوں ہے یار، میکوں پڄݨ نہیں ݙیندے، ݙینہہ اچ 3-4 لکھ دا خرچہ تھی ویندے۔ میرا دماغ خراب تھیا ودے۔ ٻیلی اتنا مہنگائی ہونی ہے، لوہا، گاڈر، ٹسو، ٹائل، سارا کجھ۔ میرا چیتر لئی پئے، ایݙو مستری ہے تاں اے تاں چیتر لئی پئے۔ اتنا کم نہیں کرے نا جتنا بھڑدے۔ مزدوریں نال چکری ݙیسی، ایݙو کم کریسی۔ ہاسے کر سلھیں کوں ٹھوک ٹھوک گھتیندے کھڑا۔ اے کوئی گندی بیماری ہے۔ اڄݨ دوستو، ولا چھت تے مٹی سٹݨی ہے۔ ݙو کمرے دی چھت پاتی پئی، ہک لنگی میں کہیں دی پا کے، ولا مٹی شاپر سارا کجھ بݨی ویندا، ٹسو والا تے او وی ولا ماری ویسوں۔ تے مستری ہݨ ودے، کہیں ویلے ایݙو پھرسی، کہیں ویلے ایݙو پھرسی۔ دریا پیا کچھے نے جوان۔ سریا آنے سن، او کیونکہ جیڑھے کیا سݙیندے وے، سیلفاں، او ٻدھیسی اوندا سریا ولا گھندن۔ حالی کچھے نہ آوے، ٻیلی ولا چوکھا آوے، چنڳا درست تھی ویسی ولا۔ ٻے یعنی 6.5 فٹ دے۔ 6 فٹ 6 انچ؟ ہاں۔ ہن چوکھے ولا۔ یعنی 5، 4، 5، 6۔ 6.5 دے ترے سریے۔ ترے سریے 6.5 دے۔ 6.5 دے ترے۔ اے نہ جلدی کر لکھ، کھڑے جا جو دا ولا اودا وار ݙیوݨے سی۔ او با کیݙے ڳئے؟ اوئے او با مستری، او مزدور کتھاں ہے؟ میں کیا پتہ؟ ٻیا کیا کوں پتہ ہوسی؟ ہاں، اوندے نال تھوڑی پتہ۔ بھئی وٹھو، نکل ویندے نا۔ 40 تھیوے، جتنا تھیوے کٹوائی آویں۔ با دبی آ، جتنا تھیوے۔ کیا لڳا؟ ہݨ کوں چڑھا اتے گو تے۔ لڳن، لڳن، لڳن۔ وے سیلی کوں ساݙا وے گارا ݙے وے، وار ݙیوو یار، کیا ہے؟ اے جوان ڈھوینا ودی۔ چڑھ، چڑھ دا، چڑھ، چڑھ۔ ہاں۔ کجھ کچھ ݙتے می، میں جہاں لکھی ہوئی ہے تنا سریا۔ دوستو، میں مزدور سݙوینا، او سریے شریے گھنوینا، لکھ ݙتے سی۔ تے ولا ݙلدے کل لوگ سارے بھراویں کوں سلام۔